السلام عليڪم دوستو هي ڏسو چيئرمين هتان نڪتو آ پيشاب ڪندي هي ڏسو چيئرمين توهان هي تعلقي جو چيئرمين واحد چيئرمين هي ڏسو دوستو توهان پيشاب ڪندي نڪتو آ. ادا ڇا ٿيو اٿئي ڪنهن کي واش روم ۾ ته ڇڏ ڇا هتي هيڏي به تان ڀري ٿا ڇا مسئلو آ تنهنجو. السلام عليڪم. وعليڪم السلام هي ڇا توهان جو مسئلو ڇا آهي واش روم ۾ وڃون ٿا اتي به توهان جو وڊيو آفيس ۾ ويهون ٿا اتي توهان جو وڊيو ڇا وري تنهنجو کوٽو. سائين اهو توهان کي ته خبر آهي اهو خرچ جي لاء ايندا آهيون صحافي آهيون تعلقي جا ته لازمن ته توهان وٽ اينداسين نه. پوء هاڻي هفتو به نه ٿيو آهي 3500 ڏنا مين وري ڇا مان جي ڀلا ايتري بجيٽ آهي جا مان ڪو سڄو ملڪ مان ٿو کاوان وزيراعظم جي سيٽ تي ويٺو آهيان وڃ بابا وڃ ڇا توهان جو اسان سان حصو آهي ڇا ڀلا. ھزار ڏئي اسان ڀري لک ڀري اچون ٿا چيئرميني جي سيٽ تي. هي رستم خان جي پير بلاڪ جو ڪم نه ڪرايو ٿئي سولر جا پئسا کائي وئين هو ڪم نه ڪيئي اڃا اڃا صحافين تي مٿي ڏمري پيو آن. بابا توکي مليا نه انهي ڏينهن ڏنامانء وري هاڻي ائين ته ناهي هفتي ۾ توهان مان ڏي ٻه چڪر اچو ٻيا به صحافي آهن هل بابا هل. خرچ کوٽيو آ ته لازمن اينداسين نه. مان وٽ ڪجهه به ڪونهي هل خرچ کوٽئي ڪاڻي ڇا به ٿئي وڃ بابا. هاڻي نه ڏيندي؟ نه نه واش روم تي به بيٺا آهن. السلام عليڪم دوستو مان صحافي آهيان. صحافي اسان تي ٿورو ڪري ٿو ٻئي کي بليڪ مين ڪر بابا وڃ. هاڻي نه ڏيندي؟ نه نه مان وٽ ڪونهي هل. ٺپ جواب؟ جواب اٿئي. نه ڏيندي؟ ڇا وڙهندي ماريندي ڇا بندوق هڻندي ڇا؟ نه ڏيندومانء ها هل. صحيح آ. ها وڃ وڃ. ٺيڪ آ بس. اڙي هل بابا وڃ واعدا ٿو ڏي مان خبر آ هل. نه ڏيندي نه؟ نه نه. صفا نه ڏيندي نه؟ اڙي هل ڪونهي. صحيح آ چيئرمين صحيح آ هاڻي تنهنجا سڀ فردا فاش ڪندس جاتي جاتي تنهنجو ڪم ٿيل آهي نه سڀ ميڊيا جي اڳيان ظاهر ڪندومانء ٺيڪ آ. مون صحافي کي پئسا ڏيڻ کان انڪار ڪيئي چيئرمين مان هن جا عيب ڍڪيان هو ڪم نه ڪرائي به اسان نه لکئون هوڏي پيور بلاڪ نه هڻائي به اسان لکئون هتي ڍير ڏس به اسان نه لکئون هاڻي هفتو منهنجو بند ڪيئي نه پئسا منهنجا بند ڪيئي. هاڻ هي ته مان ڪيئن خوار ٿو ڪيانس، هي ڏس، هي ڏس، گندگي ڏس، هي ڍير ڏس. پوء به مان هن جي خلاف نه لکان. پئسا ڏيڻ کان بند ڪيئي ته هاڻي مان ڪاٿي چپ ٿو رهان. السلام عليڪم دوستو، هي توهان ڏسو تعلقي جي چيئرمين جا ڪم، هي گندگي جو ڍير، صفائي جو ڪو نالو نشان ئي ناهي. توهان ڏسي سگهو ٿا ته هي چيئرمين ڪرپشن ڪري سڄي تعلقي کي تباهه ڪري ويٺو آهي. هي تعلقي جو چيئرمين ڪرپشن ۾ نمبر ون هي ڏسو ڍير هي ڏسو دوستو. اڙي هيڏي هيڏي ڳالهه جائي ڪاوڙجي وئين ڇا؟ هاڻي آيو نه نه اڙي مان توسان ڪڏهن اڳي حساب ڪيو آ ڇا؟ هي تون اسان جا عيب ٿو يار ڇا ڪرين ائين نه ڪر. واش روم ڪرڻ ڇڏين ها حڪم هيو تنهنجو اسان الائي ڪڏهن ڪهڙي منڍ ۾ ڪڏهن ڪهڙي منڍ ۾. نه تون چيو نه پئسا ڪونه ڏيندومانء. نه نه پئسا توکي نه ڏيندو واهه ڙي واهه اڙي گهڻا کپن حڪم ڪر بابا. اسان جو صحافي جو چلهو توهان جي ذريعي ته هلي ٿو وري تون چئين ٿو اهو ئي نه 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 رو نه رو نه وڊيو ڊليٽ ڪرائي وٺ اچي وٺ. هي گهڻا آهن؟ جيڪي آهن وري الله مالڪ آ وري نئين متو ٻي ڪا بجيٽ اچي ٿي وڊيو ڊليٽ ڪر. هفتي هفتي ۾ ڏيندو ڪر نه. هفتي هفتي ۾ توکي ڏيندس بابا حاضر حاضر. وڊيو ڊليٽ ڪيان. ڊليٽ ڪري ڇڏيس. ۽ پوسٽ لکي نه ته چيئرمين ڪم ڪرايو ٺيڪ آ نه ڀاء. تون پئسا بند ڪئي نه نه ته مان وري مان ڏس نه وري منهنجو موڊ تون کا نه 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 ها وڏي غلطي ڪئي بابا ٺيڪ آ الله الله خوش هلو هلو ها. هلو.